سبحان اللہ کریسو تے ول ڳالھ چلیسو۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے 12 مہینے ہن سال دے، سارے مہینے شان آلے ہن، لیکن جیڑھے مہینے دے وچ سوہݨے نبی سئیں دی آمد تھئی ہے، اوں مہینے کوں سݙیندن ربیع الاول۔ ربیع دا معنی تھیندے بہار، اول دا معنی تھیندے پہل۔ فرمائے نے اے پہلی بہار ہے۔ اللہ سئیاں، حضرت آدم سئیں آئے تے بہار کائنا ہئی، حضرت نوح نبی سئیں آئے تے بہار کائنا ہئی، حضرت ابراہیم نبی آئے تے بہار کائنا ہئی۔ جݙاں دھرتی تے قدم ݙتے تیݙے یار، ہݨ آہدی جو پہلی بہار ہے۔ فرمائے نے ہیں واسطے پہلی بہار ہے۔ مسلمانو، جݙاں سوہݨے نبی سئیں دا اظہار تھئے، سارا جڳ خوشی کنوں باغ بہار تھئے، تے مونجھا ہکو نمک مردار تھئے، جینکوں مدنی دی آمد تے بار تھئے۔ حالانکہ ساری خدائی خوش کھڑی تھیندی ہئی، میݙا رب عرشیں تے خوشی منائی ٻیٹھا ہا، جبریل کنوں جھنڈے لوائی ٻیٹھا ہا۔ اے بدبخت شیطان لعین منہ وچ مٹیاں پئی ٻیٹھا ہا، ٹکراں ودا مریندا ہا، چیخاں ودا کڈھیندا ہا، چیلیں دا ٹولا کھڑا پچھویندا ہا، او ظالما کیوں کھڑا روندیں؟ آکھے تہاکوں پتہ کوئنی، مٹھا محمد آ ڳئے۔ او رل مرے، اے جتنے نبی ہن، 1,24,000 نبی کم و بیش ہے، انہیں دی آمد اچ نوھی رنا، سرکار دی آمد اچ کیوں پیا روندیں؟ آہدے پچھلے نبی بے شک تبلیغ کریندے ہن، لوکیں کوں ہدایت دا راہ ݙکھلیندے ہن، ول وی لوک میݙے چنبے وچ آ ویندے ہن۔ 950 سال نوح نبی وعظ سݨایا، صرف 80 بندیاں کوں کلمہ پڑھایا، باقی سارے کوں میں جہنم دا ٻل چا بݨایا۔ جݙاں وارا حضرت ابراہیم نبی دا آیا، اوں جݙاں کلمہ پڑھایا، اوں وی تاں کجھ الایا۔ سبحان اللہ۔ توں آئی والا نال نال الیندے ہوسو تے ول چسم۔ فرمائے جیڑھے کلمہ ابراہیم دا پڑھ کھڑے، ابراہیم عرض ٻیٹھا کریندے، فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ آہدے میݙا رب، جیڑھے میݙے تابعدار ہن، انہیں نال میکوں پیار ہے، تے جیڑھے نمک مردار ہن، انہیں کیتے تیکوں اختیار ہے۔ بچاویں تیݙی مرضی، دوزخ پڄاویں تیݙی مرضی۔ جݙاں وارا حضرت موسیٰ کلیم دا آیا ہا، اوں سارے کوں کلمہ پڑھایا ہا۔ 40 ݙینہہ اللہ کوں کوہ طور تے سݙوایا ہا۔ رب دے پوجݨ آلے کوں میں کعبے دے اڳوں چا جھکایا ہا۔ جݙاں عیسیٰ نبی دا وارا آیا ہا، اوں ایہو کجھ میں الایا ہا۔ إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ آہدا ٻیٹھے میݙا ربا، اے تیݙے بندے ہن، ڈھک ݙیویں تیݙی مرضی، چھوڑ ݙیویں تیݙی مرضی، اساکوں کجھ نی تھیوݨا۔ لیکن مسلمانو، جیڑھے نبی دا میلاد منیندو، جھوم تے سبحان اللہ آکھیجو، جݙاں واری مٹھے محمد دی آئی اے، ذات محمد دی عرض سݨیندی پئی اے، میݙا ربا، اے جیڑھے نیکوکار ہن، انہیں کیتے تیکوں اختیار ہن، اے جتنی گناہگار ہن، انہیں دے خود مٹھے محمد ذمہ وار۔ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ یا رسول اللہ آکھݨ والے سلامت رہو۔ لیکن جیڑھا جوان نعرہ ماریا، آواز ݙو ترے بندیاں ݙتی ہے، اے میکوں ݙسو ہاں یار، سوہݨا نبی آپاں ساریاں دا محبوب ہے یا اساں ہک ݙو بندیاں دا ہے؟ ساریاں دا نا۔ ولا محب ٹھردے نا حضور دے ذکر وچ، ولا جیڑھا ٹھردے سبحان اللہ زور دا آپے کریندے ٻیٹھا۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، حضور دی وفا ہی ݙیکھ، اپݨی وفا ہی ݙیکھ۔ سارے نبی رنن، لیکن اپݨی خاطر رنن۔ خدا دی قسم، امت دی خاطر رنے تاں تیݙا میݙا نبی مٹھا محمد رنے۔ حضور سئیں تاں ہر ویلے امت امت پکارن، تے امتیاں کنوں سبحان اللہ دے آوازے وی نہ آون۔ عاشق آہدے وے توں وی وفادار بݨ، عرض کر یا رسول اللہ، صدقے ونڄوں یا حبیب اللہ، میݙا کریما، اساں حلال آلے سے، حلال دے سے، حلال کھمدوں۔ میݙا سوہݨا، جیڑھے حلالی ہوندن، گنا کھا تے وی یاد کریندن، حرامی گھٹا کھا تے بھل ویندن۔ میݙا کریما، اساکوں تیݙی پہلی دعا وی یاد ہے، جے تائیں ڄم کے یاد کیتا ہا، اساں مردیاں دم تک محمد محمد کریندے رہسوں۔ عاشق آہدے چن کے لب پر رہا، امتی امتی، یاد ان کی نہ بھولو نیازی کبھی، وہ کہے امتی تو بھی کہے یا نبی، میں ہوں حاضر تیری چاکری کے لیے۔ میݙے مدنی سئیں دے رنگے ہوئے، ہݨ شیطان جو روندا کھڑے، چیلے آکھدن، او 1,24,000 نبی آئے، انہیں دے امتیں کوں تاں بدلیندا ہاویں، حضور دی امت کوں بدالی کیوں کھڑا روندیں؟ آہدے وے بھلو نہ، او ٻئے نبی ہن، ٻیاں امتاں ہن، میں جو وسوسے گھتیندا ہم، منٹ چا بدلیندا ہم، لیکن مدنی سئیں دی امت اتنی پکی ہوسے، او جݙاں نعرہ کلمے دا مریسن، دشمن انگاریاں تے سمیسن، بدن اچ میخاں مریسن، ول وی نعرہ محمد محمد دا مریسن۔ آہدے یارو، تہاں دو پچھلے نبیاں دی امت وانگے، نا نا، جݙاں مدنی شکل مبارک ݙکھیسے، جیڑھا حضور دا کلمہ تلاوت کریسے، او میں جتنی زور لاوݨے، انہیں تاں ٹھر ٹھر مٹھے محمد دی آمد دا جشن مناوݨے۔ مسلمانو، ساری خدائی باغ بہار ہئی۔